ہووے اسلام تے ہووے چور، نہیں ہو سڳدا۔ شودا پچھتیندا رہ ڳئے، ٹر پئے۔ نبی کریم، ہݨ میرے ݙیکھو ذرا، اتھوں سݨو دلوں۔ نبی کریم علیہ السلام کے آ ڳیا تے اللہ دے نبی، میرے کے غلطی ہو ڳئی ہے۔ آپ نے فرمایا، کیا کیتا ای؟ آہدے، سوہݨیا، نوکراݨی تے لونڈی کوں منہ تے چاٹ مار ٻیٹھاں۔ آپ نے فرمایا، ہݨ کیا مسئلہ ہے؟ آہدے، سوہݨیا، میرے دل وچ ݙر آ ڳئے، اللہ نے قیامت آلے میرے کے پچھ گھدا، میں کیا جواب ݙیساں؟ میݙا ارادہ ہے میں ایکوں مستقل آزاد کر ݙیواں، ایکوں اللہ واسطے چھوڑ ݙیواں۔ اگر اے میرے کے رہ ڳئی تے چاٹ دا جواب میں اللہ کوں کیا ݙیساں؟ اساں تے اپݨے بھیݨیں کوں چاٹاں مار مار نسے رڄے۔ آئی ہے نا شودی کشے گھنݨ، روندی ہوئی ڳئی ہے۔ خنزیر ٹکریے اڳوں، سور متھے لڳے، بھرا تھوڑی آ۔ رچھ بݨیا کھڑا، رچھ۔ جائیداد دی خاطر اے جیݙا چھتا ہا، بھیݨ کوں روا چھوڑیس۔ تے آہدے میں مسلمان ہاں۔ جمعے اچ پہلی صف اچ، نماز اچ پہلی صف اچ۔ اتھاں عام لونڈی اے، چاٹ مار ݙتی سی، آہدے سوہݨا، ایکوں میرے گھروں کڈھو، میں ایکوں اللہ واسطے آزاد کرݨا چاہنداں۔ اے نہ ہووے قیامت آلی ڈھکوائی کھڑی ہووے میکوں۔ ساݙے تے ہتھ بجلی آلی کار چلدا نا۔ جے تئیں ݙو چار ٻالیں کوں سٹکوں کٹوں نہ، او تئیں ٹکر ہضم نہیں تھیندا۔ بھلا مشہور ہے گھر پورے اچ۔ آہدے حاجی دے نیڑے نہ ونڄائے۔ حاجی ایویں پنجڑے نے۔ حاجی دا وت اے جیݙا رعب ہے، ٻال نکے گھر جو نہ سمن نا، تریمتیں آہدن سم نہ تے آئی حاجی، اوندا اتلا ساہ اتے تلواں تلے۔ نہیں پتہ لڳدا بھئی حاجی ہے یا ݙیݨ ہے۔ اے جیڑھی وݙی مصیبت ہے، حویلی اچ اندا ونڄے، بس ہلاکو بݨدے ویندا۔ ایندا ہتھ رکدا ہی نہیں۔ نہ ایکوں اماں نظردی ہے، نہ ایکوں ابا نظردے، نہ ایکوں چاچا نظردے، نہ ایکوں بھیݨ نظردی ہے، نہ ایکوں بھرا نظردے۔ فرعون بݨیا ودے۔ تے آہدے میں مسلمان۔ ہک چاٹ لڳی ہے ٻکری دی وجہ توں۔ نبی پاک کے آیا ٻیٹھے، زار و قطار ٻیٹھا روندے۔ سوہݨا، میں ایکوں آزاد کرݨا چاہنداں۔ نبی کریم علیہ السلام فرمائے، لونڈی کوں میݙے کے گھن آ، پہلے پتہ کریندے مذہب کیڑھا ہے اس، عقیدہ کیڑھا ہے اس۔ ڳئے گھن آئے، تیکوں سوہݨا رسول پاک یاد کیتی پن، سامݨے آئی ٻیٹھی ہے۔ تیکوں چاٹ ماری سی؟ جی ہا ماری سی۔ بدلہ گھندی؟ جی ہا گھندی ہاں۔ ہائے، اے ہے اسلام، اے ہے اسلام۔ بدلہ گھندی؟ جی ہا۔ نبی کریم علیہ السلام فرمائے، تیکوں اے بدلے اچ آزاد کرݨا چاہندے، کیا خیال ہے؟ اوں آکھیا ٹھیک ہے۔ آپ نے فرمایا، اچھا اے ݙس، اے ݙس، أين الله؟ اللہ کتھاں ہے؟ اللہ کوں ڄاݨدی ہیں یا نہیں؟ ہتھ کھڑا کر کے آہدی ہے، في السماء، اللہ آسمان تے۔ میرے نبی سئیں فرمایا، اچھا اے ݙس، من أنا، میں کون ہاں؟ آکھݨ لڳی ہے، أنت رسول الله، تساں اللہ دے رسول ہو۔ میرے نبی سئیں اپݨے صحابی کوں خوش تھی کے فرمائے، أعتقها فإنها مؤمنة، ایکوں آزاد کر ݙے، اے پکی ایماندار ہے، ایندے آزاد کرݨے چ اللہ تیݙے تے راضی ہے، اللہ تیݙے تے خوش ہے، ایکوں آزاد کر ݙے۔ تے آزاد کر ݙتے سی جو چاٹ دا بدلہ نہ ݙیوݨا پووے قیامت آلے ݙینہہ۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، بہترین مسلمان او ہے جیندا ہتھ، جیندی زبان، جیندی اکھ، جیندے کن، جیندے نک، جیندے سر تے جیندی سوچ، جیندی شرارت تے جیندے شیطانگی کے ݙوجھا محفوظ ہووے۔ اے سمجھو بندہ پکا مسلمان ہے۔ نبی کریم علیہ السلام أن محمدا عبده ورسوله۔ صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی۔ بامقصد گفتگو تساں احباب سݨ چکے ہو۔ حضرت مولانا قاری عبدالجلیل صاحب، حضرت مولانا قاری عبدالحمید صاحب، اساݙے بھراویں دی اے دعوت خیرات پروگرام اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ قبول فرماوے اور نجات دا ذریعہ بݨاوے۔ قرآن مجید دی آیت کریمہ دا ہک مختصر جیہاں حصہ تساں احباب دے سامݨے میں تلاوت کیتے۔ دعا ہے اللہ تعالی شرح صدر فرماوے، سمجھݨ دی، سمجھاوݨ دی اور عمل کرݨ دی توفیق بخشے۔ قرآن کریم دے اس مقام تے اللہ تعالی نے اہل ایمان کوں مخاطب فرمائے، اور جنہیں لوگیں دے دل وچ ایمان ہے، انہاں کوں اللہ نے خطاب فرمایا۔ یا ایھا الذین آمنوا، اے ایماندارو، رب نے آواز ݙتی ہے، سݙ مارے، اللہ نے خطاب فرمائے، مخاطب کیتے ایمانداریں کوں۔ یعنی اے جیڑھی بات اللہ تبارک و تعالی کرݨ والے ہن، اللہ دی ایں بات دی لاج او رکھسن جنہاں کولوں ایمان ہے۔ جنہاں کے ایمان نہیں، انہاں دے سامݨے ایں بات دی شاید کوئی حیثیت نہ ہووے۔ رب تعالی دی بات کیا ہے؟ ایمانداریں کوں رب نے کیڑھی بات فرمائی ہے؟ سݙ کے، آواز ݙے کے، اے ایماندارو، ادخلوا فی السلم کافۃ۔ تہاݙے اندر کمزوری ہے، او اپݨی کمزوری دور کرو۔ اے ایماندارو، تہاݙے اندر کمی ہے ہک، او دور کرو اپݨی۔ اور اے جیڑھی کمی ہے، کمزوری ہے، اے رب ݙسیندا پئے۔ میں شاید ݙساں، میں غلط تھی سڳداں، میں غلطی کھا سڳداں، لیکن اللہ نے قرآن وچ او کمزوری ݙسی۔ اے ایماندارو، ایندا مطلب ہے ایماندار، ایمانداریں اچ ہی کمزوری اور غلطی پاتی ونڄ سڳدی ہے، کیونکہ اللہ نے ایمانداریں کوں مخاطب فرمایا اور انہاں دی ہک غلطی انہاں کوں اللہ نے ݙسائی۔ اے ایماندارو، تہاݙے اچ غلطی اے ہے کہ تساں ایماندار تاں ہاؤ، ایمان دے دعویدار تے ہاؤ، یعنی ایماندار دا مطلب اے ہے کہ تساں میں اللہ تعالیٰ کوں منیندے ہو، میݙے رسول کوں وی منیندے ہو، میݙے رسولیں کوں وی منیندے ہو، کتاب کوں وی منیندے ہو، قرآن کوں وی منیندے ہو۔ ایمان ہے تہاݙے اچ، آخرت کوں وی منیندے ہو، فرشتیں کوں وی منیندے ہو، تقدیر کوں وی منیندے ہو۔ لیکن تہاݙے اچ ہک مسئلہ ہے کہ تساں اسلام اچ کائن وے۔ ایمان تہاݙے وچ ہے، لیکن تساں اسلام اچ کائن وے۔ اسلام ٻی چیز ہے، ایمان ٻی چیز ہے۔ ایمان دعوے دا ناں ہے، سوچ دا ناں ہے، اور اسلام پریکٹیکل the ناں ہے، عمل دا ناں ہے۔ ایمان جیڑھا ہے، او زبانی کلامی گفتگو دا ناں ہے، اور جیڑھا اسلام ہے، او ہتھیں پیریں دے نال جسم دے ذریعے عمل کرݨ دا ناں ہے۔ تہاݙی زبان تے ایمان ہے، لیکن تساں اسلام دے مطابق کائن وے۔ جیویں تہاکوں اسلام آہدے، اوں نہیں وے کریندے۔ دعویٰ ہے تہاݙا کہ اساں ایماندار ہاں۔ اپݨے آپ کوں موحد وی سݙیندے ہو، اللہ کوں وحدہ لا شریک وی آہدے ہو، تساں، تہاݙے اچ ایمان ہے، ایمان دا دعویٰ کریندے ہو تساں، لیکن تہاݙے اچ اسلام کائنی۔ پہلے تاں اے سمجھو ایمان کیا ہے تے اسلام کیا ہے۔ ایمان دے چھی رکن ہن، اسلام دے پنج رکن ہن۔ اے ہر مسلمان کوں 11 چیزاں یاد تھیوݨیاں چاہیدن۔ ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والقدر خیرہ وشرہ والبعث بعد الموت۔ اے ایمان ہے۔ اللہ تے ایمان، فرشتیں تے ایمان، رسولیں تے ایمان، کتابیں تے ایمان، اور اللہ تعالیٰ دی تقدیر تے ایمان، اور مرݨ توں بعد اٹھݨ تے، یعنی آخرت دے ݙینہہ تے ایمان۔ منݨا بھئی اے چیزاں واقعہ برحق ہن، ایکوں ایمان آہدن۔ اور اسلام کیا ہے؟ بنی الاسلام علی خمس، شہادۃ ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ، واقام الصلاۃ وایتاء الزکاۃ وصوم رمضان والحج بیت اللہ الحرام۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ دا اقرار، نماز قائم کرݨا، حج ادا کرݨا، رمضان دے روزیں دا اہتمام کرݨا اور زکوٰۃ ادا کرݨا، اے اسلام ہے۔ تساں ایمان دے دعویدار ہاؤ، لیکن تہاݙے اچ اسلام کائنی۔ نہ تہاݙے اچ نماز ہے، نہ تہاݙے اچ زکوٰۃ ہے، نہ تہاݙے اچ حج ہے۔ اور کیڑھا اسلام ہے جیڑھا ساݙے اچ کائنی؟ اللہ نے فرمایا، تساں اسلام اچ پورے پورے وڑ آؤ، اڄاں تک تساں اسلام اچ کائنی وے وڑیے، ٻاہروں ٻاہروں ودے ہو۔ ایمان تہاݙی زبان تک پڄے، اڄاں دل اچ کائنی آیا اسلام۔ لہذا میں اللہ دی تہاکوں نصیحت ہے جو ادخلوا فی السلم کافۃ، اسلام اچ پورے پورے داخل تھیوو، پورے پورے۔ تہاݙا سر اسلام دے مطابق ہووے، پیر وی اسلام دے مطابق، ہتھ اسلام دے مطابق۔ اے نہ مت اپݨی مرضی دا دین چا گھدا، ول جیڑھا مرضی دے خلاف ہووے، اوکوں چھوڑ ݙتا۔ اے تماشا نہیں بݨاوݨا، مذاق نہیں بݨاوݨی۔ اسلام نال، دین نال کھلواڑ نہیں کرݨی۔ پورے پورے اسلام اچ داخل تھیوو۔ تہاݙی دکان اچ اسلام، تہاݙے گھر اچ اسلام، تہاݙی گاݙی اچ اسلام، ٻالیں ٻچیں اچ، ٻاہر، شادی، خوشی، غمی، ہر جا تے۔ سیاسی اسلام نہیں ہووݨا چاہیدا۔ اسلام نال مذاق نہیں ہووݨی چاہیدی۔ تہاݙے اندر ایک کمزوری ہے کہ تساں اسلام اچ پورے کائنی۔ ہݨ کیڑھا اسلام ہے جیندے اندر اساں پورے کائنی سے؟ اللہ نے جیڑھا اسلام ساکوں ݙتے دین، اوندے اچ اللہ آہدے تساں پورے کائنی۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ نے جیڑھا ساکوں دین اسلام ݙتے، اوندے اچ اساں پورے کائنی سے۔ جتھاں ساݙی دل آہدی ہے اساں زندگی گزریندے ہیں، اسلام جتھاں آہدے، اتھاں اساں زندگی اونویں نہیں سے گزریندے جتھاں ساکوں اسلام آہدے۔ ہیں مسلمان، دعویٰ ساݙا ہے کہ اساں ایماندار ہیں، مسلمان ہیں، لیکن جیویں ساکوں اسلام آہدے، اساں اوں کائنی سے کریندے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے ایک صحابی آیا، آ کر کے آہدے، اللہ دے نبی، کیڑھا بندہ ہے جیڑھا بہترین مسلمان ہے؟ اللہ دی مخلوقات دے وچوں بہترین مخلوق انسان ہے۔ انسان 18000 مخلوقاں دے وچوں چنڳی تے افضل تے عظمت والی مخلوق انسان ہے، تے انساناں دے وچوں افضل ترین انسان او ہے جیندے کے اسلام ہووے۔ اے ڳالھ تاں سمجھ آئی ہے جو بہترین مخلوق انسان ہے، تے بہترین انسان او ہے جیڑھا مسلمان ہے۔ لیکن اے سوال بڑا عجیب ہے، اللہ دے نبی ایسا بندہ ݙساؤ جیڑھا بہترین مسلمان ہووے، ہووے مسلمان لیکن بہترین ہووے۔ اے عجیب سوال ہے۔ أي المسلمين خير، بہترین مسلمان کیڑھا ہے؟ جیڑھا پورے پورے اسلام وچ ہووے، تے جیڑھا پورا پورا اسلام وچ ہووے، او کون ہے؟ مسلمان تاں سارے ہن۔ مسلمان سارے ہن۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ آکھݨ نال بندہ مسلمان نہیں بݨدا۔ ہو سڳدے مسلمان بݨ ویندا ہووے، لیکن بہترین مسلمان نہیں بݨدا۔ نماز پڑھݨ نال، صرف نماز پڑھݨ نال بندہ مسلمان نہیں بݨدا۔ ہو سڳدے مسلمان بݨ ویندا ہووے، لیکن بہترین مسلمان نہیں بݨدا۔ اللہ دے پاک پیغمبر کے صحابی پچھدے، سوہݨیا، اللہ دے مخلوقاں دے وچوں بہترین مخلوق او ہے جو انسان، انسان عظمت والی مخلوق ہے، انساناں دے وچوں بہترین انسان او ہے جیڑھا مسلمان ہے۔ لیکن میݙا سوال ہے سوہݨیا، اے ݙسو ہاں بھلا مسلماناں دے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا بہترین مسلمان ہے، ݙاڈھا چنڳا مسلمان ہے، جیندے نال دا کوئی مسلمان نہ ہووے؟ مسلمانیں دیاں وی کیٹاگریاں ہن، مسلمانیں دے وی درجے ہن، مسلمانیں دیاں وی حیثیتاں ہن۔ اے 5 روپے والا ہے، اے 10 روپے والا ہے، اے 20 فیصد مسلمان ہے، اے 30 فیصد مسلمان ہے۔ ایندا چہرہ صرف اسلام وچ ہے، باقی سارا کجھ اسلام کے باہر ہے۔ اے شادیاں صرف اسلام دے مطابق کریندے، باقی سارا کجھ اسلام دے باہر ہے۔ ایندا گھر صرف اسلام وچ ہے، سارا کجھ اسلام دے باہر ہے۔ مسلمانیں دیاں وی کیٹاگریاں ہن، درجے بندی ہے۔ اللہ دے نبی، میݙا سوال ہے، او کیڑھا مسلمان ہے جیڑھا اعلیٰ مسلمان ہے، افضل مسلمان ہے، اچھا مسلمان ہے، بہترین مسلمان ہے؟ نبی سئیں تعریف کیتی، نشانی ݙسی۔ او میں نشانی تہاکوں ݙساں۔ اساں سارے مسلمان ہیں نا، لیکن ساݙا مرݨ توں بعد ہکو درجہ کائنا ہوسی۔ جتنا ڳڑ اتنا مٹھا، جیندے وچ جتنا اسلام ہوسی، اوندے مطابق اوندے نال قیامت آلے ݙینہہ سلوک کیتا ویسی۔ جتھاں میں ہوساں، اتھاں تساں کائنی ہووݨا، جتھاں تساں ہوسو، اتھاں میں کائنی ہووݨا۔ درجے ہن نا۔ کوئی مسلمان ہے 10 فیصد، کوئی 20 فیصد، کوئی 30 فیصد، کوئی 40، کہیں دا ہتھ اسلام وچ ہے، باقی پیر اسلام دے باہر ہے۔ کہیں دے پیر اسلام وچ ہن، ہتھ باہر ہے۔ کہیں دا چہرہ اسلام وچ ہے تے سر باہر ہے۔ سر اسلام وچ ہے، چہرہ باہر ہے۔ اکھاں اسلام وچ ہن تے کن باہر ہن، کن اسلام وچ ہن تے زبان باہر ہے۔ ہر بندے دی اپݨی۔ صحابی رسول اے پچھے، سوہݨا، میکوں اے سمجھاؤ، بہترین مسلمان کیڑھا ہے؟ جیڑھا نمازی ہے، زکوٰۃ ݙیندے، خرچ کریندے، خیرات کریندے، حج پڑھدے، عمرہ کریندے، بہترین ہے؟ آپ نے فرمایا، نہیں۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ہݨ جیڑھی بات نبی پاک نے سمجھائی ہے، اوکوں سمجھو چا، ول بات ختم۔ تاکہ تہاکوں ساکوں پتہ لڳے، ساݙے وچوں چنڳا مسلمان کیڑھا ہے۔ ہر کوئی اپݨا گریبان اچ جھاتی پاوے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ آپ نے فرمایا، میری امت دا بہترین مسلمان او ہے جیندی شکل سوہݨی ہوسی، کائنا؟ جیڑھا اچی قوم دا ہوسی، کائنا؟ جیڑھا صاف ستھرا ہوسی، کائنا؟ جیڑھا وݙیری قوم دا ہے؟ نہیں۔ جیڑھا سید ہے، آل سید ہے؟ نہیں، نہیں۔ بہترین مسلمان دا تلاوڑا نبی پاک نے کیا ݙسے؟ او سارے سمجھو ذرا۔ سوہݨیا، کیڑھا بندہ ہے جیڑھا بہترین ہے؟ جیندے چہرے تے ݙاڑھی ہے؟ نہیں۔ جیڑھا شلوار ٹخنے کے اچی رکھدے؟ نہیں۔ جیڑھا قرآن دی تلاوت کریندا رہوے؟ آپ نے فرمایا، نہیں۔ تساں آکھسو، مولوی صاحب نویں چکر اچ پا ݙتے۔ قرآن والا ہی مسلمان نہیں۔ مسلمان ہے، ڳالھ تھیندی پئی ہے بہترین مسلمان دی۔ میں نہیں انکار کیتا قرآن والا مسلمان نہیں۔ نماز والا مسلمان ہے، قرآن والا مسلمان ہے، ݙاڑھی والا مسلمان ہے، لیکن ڳالھ تھیندی پئی ہے بہترین مسلمان کیڑھا ہے؟ جیڑھا اللہ کوں پسند ہووے، اللہ دے رسول کوں پسند ہووے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، المسلم، ہݨ آپ تعریف کریندے پن، تساں ایݙے اوݙے نہیں ݙیکھݨا، میݙو ݙیکھݨا۔ آپ نے فرمایا، المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ آپ نے فرمایا، اگر تساں چاہندے ہو کہ بہترین مسلمان تہاکوں ݙساں، انہاں ݙو نشانیاں ہن۔ جی اللہ دے نبی، کیڑھیاں نشانیاں ہن؟ آپ نے فرمایا، جیڑھے بندے دی زبان کیں یا جیڑھے بندے دے ہتھ کیں ݙوجھا مسلمان محفوظ ہووے، سمجھائے بندہ بہترین مسلمان ہے۔ جیندی زبان دی شرارت کیں، جیندے ہتھ دی شرارت کیں، جیندے اکھ دی شرارت کیں، جیندے کن دی شرارت کیں، جیندی سوچ دی شرارت کیں، جیندے پیر دی شرارت کیں ݙوجھے مسلمان دی عزت محفوظ ہے، فرمایا، اے بندہ پکا مسلمان ہے۔ جیڑھا ہتھ بچائی پئے، چوریاں نہیں کریندا، جیڑھا ہتھ بچائی پئے، ڈکیتیاں نہیں کریندا، جیڑھا ہتھ بچائی پئے، چاٹاں نہیں مریندا، جیڑھا ہتھ بچائی پئے، مظلومیں تے ظلم نہیں کریندا، جیڑھا ہتھیں تے کنٹرول کیتی پئے، لوکاں نال زیادتیاں نہیں کریندا، زبان قابو اچ رکھی پئے، مندے، گالی گلوچ، غیبت، چغلی، الزام، بہتان نہیں کریندا، اپݨے اکھیں کوں تلے جھکائی پئے، اکھاں کوں تلے جھکا کے اکھاں دے بارے وی بڑا محتاط ہے، کنیں دے بارے وی بڑا محتاط ہے، پیریں دے بارے وی بڑا محتاط ہے۔ امام کائنات نے فرمائے، جیندے جسم دے اعضاء کے ݙوجھے کوں تکلیف نہ ہووے، جیندے ہتھیں کے ݙوجھے کوں تکلیف نہ ہووے، جیندی زبان کے ݙوجھے کوں تکلیف، جیندے اتے ہمسائے راضی، جیندے تے پیو ماء راضی، جیندے تے نیاݨیاں راضی، جیندے تے اولاد راضی، جیندے تے رشتہ دار راضی، جیندے تے شاگرد راضی ہن، جیندے تے امت مسلمہ راضی ہے، جیندے تے مارکیٹ والے راضی ہن، جیندے تے سارے اپݨے پرائے راضی ہن۔ ہر کوئی آہدا ودے جوان مرݨ دے ݙا دا نہیں، ہر کوئی آہدا ودے ایندے نال دا چنڳا جوان نہیں، ہر کوئی آہدا ودے ݙاڈھا سوہݨا جوان ہے، ہر کوئی آہدا ودے ایندے منہ وچ جیویں اکھیجے زبان ہی نہ ہووے۔ سارے تعریف ودے کریندن۔ بندہ حوصلے آلا ہے، بندہ صبر آلا ہے، بندہ شکر آلا ہے، بندہ با اخلاق ہے، بندہ ملنسار ہے، کاروباری وی ہے لیکن لوکیں دے نال رویہ وی چنڳا ہے، مال وی رکھی پئے لیکن لوکیں دے نال سلوک چنڳا ہے، پیسہ وی ہے لیکن لوکیں دے نال رویہ چنڳا ہے۔ امام کائنات نے فرمائے، میݙی امت دا بہترین مسلمان او ہے جیندے تے جڳ ٹھردا ہووے۔ عدالتاں بھریاں پن، کچہریاں بھریاں پن، جڳ کݙو ٹھردا؟ عید کلھیں گزریندے ہیں، عید پڑھی تے فوری نکھتا تے سارا ݙینہہ کوٹھے اچ بسترے اچ ستا پئے۔ سوترے ملیرے نال بݨدی نہیں سی۔ اڳیں ہک دور ہوندا ہا، او تاں ڳیا۔ میں کہیا، اوئے ابے کوں تاں مل آ۔ آکھیس اڄ کل سُر کائنی۔ ابے نال ہی سُر کائنی۔ اوئے اچھا، اماں دو ونڄ۔ آہدے اماں اڄ کل وݙے ادے نال ہے۔ تے تیکوں پتہ ہے وت ساݙی اوندے نال بݨدی نہیں۔ ہیں بہترین مسلمان۔ پتہ نہیں کینجھے مسلمان ہیں، ساکوں نہیں سمجھ۔ اللہ ایں نہیں آکھیا جیڑھا میݙا نمازی ہے او بہترین مسلمان، جیڑھا تہجد گزار ہے او بہترین مسلمان۔ اللہ نے ایں نہیں آکھیا جیڑھا رات دا تہجد پڑھ کے قرآن ختم کرے تے اچاں آوازاں تے قرأتاں نال پڑھے، اے بہترین مسلمان۔ نہیں۔ اسلام معاشرے کوں ٹھیک کرݨ آئے۔ اگر میں قرآن پڑھداں تاں میݙی ذات کوں فائدہ تھیسی، وسیب کوں، محلے کوں، علاقے کوں، وستی کوں، مارکیٹ کوں اوں ویلے فائدہ تھیسی جیڑھے ویلے میݙے اچ اسلام آسی، جیلے میں مسلمان بݨساں۔ مسلمان اے ہے کہ نہ بابا نہ، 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 اے حرام ہے، اے چوری ہے۔ جے کتھائیں فرق کائنی، ول اسلام کائنی سمجھو۔ جے کتھائیں ونڈ کائنی، ول سمجھو اسلام کائنی۔ جیڑھی شے جݙو آئی ہے دبی آؤ، ول تاں سمجھو اسلام کائنی۔ کݙاہیں رکاوٹ کائی شے بݨی ہے، جے بݨی ہے تاں ول سمجھو مبارک ہووے، اسلام ہے تہاݙے۔ دل میݙا آہدے میں تیرے نال نہ الاواں، لیکن چونکہ مسلمان ہاں میں ضرور الویساں۔ کݙاہیں اسلام دی وجہ توں اساں جھکے ہووں، کݙاہیں اسلام دی وجہ توں اساں کہیں کوں راضی کیتا ہووے، کݙاہیں اسلام، آہدے ݙٹھے پئے اسلام، اپݨا اسلام اپݨے کے رکھ۔ مسلمان بندے دی تعریف شریعت نے کیتی ہے، دین نے کیتی ہے۔ رولا کیڑھی شے دا پیندے ہو؟ جھیڑا کیڑھی شے دا ہے؟ جے حدیث دے مطابق مسلمان ہیں تاں ٹھیک ہے، جے نسے تاں ول رووݨ کیڑھی شے دا ہے؟ ول اسلام کائنی ساݙے۔ آکھݨ نال تھوڑی بندہ مسلمان بݨدے۔ میں آکھاں میں مسلمان ہاں، میں مسلمان ہاں، تے جیندیاں اپݨے پتریں کوں ورثائی ݙے ٻہاں تے ہاں میں مسلمان، میں مسلمان ہاں۔ میں اپݨے ابے دے مرݨ دے بعد اپݨے بھیݨیں دے حصے نہ کڈھاں ورثے وچوں تے میں مسلمان ہاں۔ ہمسایہ میݙے اتے پلو چا چا پلوتے ݙیوے تے میں مسلمان ہاں۔ میں اپݨی اولاد دی تربیت صحیح نہیں کیتی تے میں مسلمان ہاں۔ اللہ آہدے جے اسلام دی کوئی ضرورت نہیں۔ اللہ میں تے ݙاڑھی رکھی وداں، اللہ آہدے ݙاڑھی رکھ اپݨے کے، میکوں تیݙا اسلام چاہیدا ہے۔ اللہ میݙی شلوار ڳچیں کے اچی ہے، میں تہجد گزار ہاں، میں نماز وچ پہلی صف وچ ہونداں، میݙے متھے تے محراب ہے۔ اللہ آہدے اپݨے کے رکھ متھے تے محراب تے اپݨیاں نمازاں تے اپݨیاں تہجداں۔ جب تک تیݙے اتے میݙی مخلوق مطمئن کائنی، توں میݙے بندیاں دا تراما تپائی رہسیں، میں تیݙا اسلام ٹھکرائی رہساں۔ میں تیݙا اسلام اوں ویلے منیساں، جیلے تیݙا اسلام میݙے بندے منیسن۔ جے میݙے بندے تیݙے اتے مطمئن کائنی، قاتل توں بݨیا ودیں، رہزن توں بݨیا ودیں، چور توں بݨیا ودیں، ڈکیٹ توں بݨیا ودیں، لوکیں دی عزت the very توں بݨیا ودیں، تے آہدیں میں مسلمان ہاں۔ نماز وی پڑھ، نماز وی اسلام ہے۔ قرآن وی پڑھ، قرآن وی پڑھݨے، لیکن بہترین مسلمان او ہے جیڑھا نمازی وی ہووے، قرآن وی پڑھدا ہووے تے نال نال اللہ دے بندے دا وی حیا کریندا ہووے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بہترین مسلمان او ہے جیڑھا اپݨے ہتھ کوں بچاوے۔ میݙے ݙیکھو ذرا۔ ہک صحابی لونڈی رکھی پیا تے ٻکریاں اوں لونڈی کنے ہن تے ٻکریاں او چریندی ہئی۔ ہک ݙینہوار او ولیا تے ایویں ݙٹھے سی تے بڑی انہاں کوں شناس ہوندی ہئی، ٻکری ہک گھٹ ہئی۔ اوں آکھے ٻکری، اوں آکھے ٻکری کوں بھیڑیا کھا ڳیا ہوسی، گم تھی ڳئی ہوسی۔ تے اونکوں لڳی ہے کاوڑ توں رکھ کے ݙتی ہے چاٹ چہرے دے اتے لونڈی دے۔ تھوڑی دیر دے بعد خیال آئے سی، کیونکہ نبی سئیں فرمایا، اپݨی اولاد کوں، اپݨی بیوی کوں، کہیں کوں، مسلمان کوں، شاگرد کوں چہرے تے نہ ماریا کرو۔ اے ہݨ سمجھ آ ڳئی ہے ڳالھ؟ منہ تے مارݨ منع ہے۔ بیوی کوں نہیں وے مار سڳدے منہ تے، اولاد کوں نہیں وے مار سڳدے، شاگرد کوں نہیں وے مار سڳدے، چھوٹے کوں نہیں وے مار سڳدے، منہ تے نہیں مارݨا، منع ہے۔ اے منہ تے دھپڑ مار کھڑے۔ تھوڑی دیر دے بعد خیال آئے سی تے اے کیا کر ٻیٹھاں میں؟ تے اللہ نے میݙے کے پچھ گھدا، کیا جواب ݙیساں؟ کیونکہ اسلام تے او ہے نا، جتھاں ہتھ کنٹرول اچ ہووے، جتھاں ہتھ کنٹرول اچ نہیں، کھیر اچ پاݨی دٻی پئے، ہتھ کنٹرول اچ کائنی، مال اپݨا ہے، گھا چوری دا ہے۔ ہتھ کنٹرول اچ کائنی، جیڑھی شے جݙوں آئی ہے کھادی آؤ۔ ہاں میں مسلمان، مذاق بݨائی ودے ہوئے اسلام نال۔ جیڑھا اسلام تیݙے ہتھ کوں نہیں جھل سڳدا، او تیݙے اچ اسلام کیاں ہے؟ ہووے اسلام تے چوری کراوے اپݨے بندے کے، یا اسلام کائنی، یا بس چوری نہ ہووے۔ ہک کم تھیسی، اسلام دا مذاق تاں نہیں بݨاوݨا چاہیدا۔ اسلام دی بدنامی۔ چوریاں کر کے اپݨے آپ کوں مسلمان آہدے ہیں، ڈکیٹیاں کر کے اپݨے آپ کوں مسلمان آہدے ہیں، قتل کر کے اپݨے آپ کوں مسلمان آہدے ہیں، جوئے کھیݙ کے اپݨے آپ کوں مسلمان آہدے ہیں، ناپ تول اچ کمی کر کے اپݨے آپ کوں مسلمان آہدے ہیں۔ اسلام دی توہین۔ ہووے اسلام تے ہووے چور نہیں ہو سڳدا۔ شودا پچھتیندا رہ ڳئے، ٹر پئے۔ نبی کریم، ہݨ میݙے ݙیکھو ذرا، اتھوں سݨو دلوں۔ نبی کریم علیہ السلام کے آ ڳئے، آہدے اللہ دے نبی میݙے کے غلطی ہو ڳئی ہے۔ آپ نے فرمایا کیا کیتا ای؟ آہدے سوہݨیا نوکراݨی تے لونڈی کوں منہ تے چاٹ مار ٻیٹھاں۔ آپ نے فرمایا ہݨ کیا مسئلہ ہے؟ آہدے سوہݨیا میݙے دل وچ ݙر آ ڳئے، اللہ نے قیامت آلے ݙینہہ میݙے کے پچھ گھدا، میں کیا جواب ݙیساں؟ میݙا ارادہ ہے میں ایکوں مستقل آزاد کر ݙیواں، ایکوں اللہ واسطے چھوڑ ݙیواں۔ اگر اے میݙے کے رہ ڳئی تے چاٹ دا جواب میں اللہ کوں کیا ݙیساں؟ اساں تے اپݨے بھیݨیں کوں چاٹاں مار مار نسے رڄے۔ آئی ہے نا شودی کشے گھنݨ، روندی ہوئی ڳئی ہے۔ خنزیر ٹکری اڳوں، سور متھے لڳے، بھرا تھوڑی آ۔ رچھ بݨیا کھڑا، رچھ۔ جائیداد دی خاطر اے جیݙا چھتا ہا، بھیݨ کوں روا چھوڑیا سی۔ تے آہدے میں مسلمان ہاں۔ جمعے اچ پہلی صف اچ، نماز اچ پہلی صف اچ۔ اتھاں عام لونڈی ہے، چاٹ مار ݙتی سی، آہدے سوہݨا، ایکوں میݙے گھروں کڈھو، میں ایکوں اللہ واسطے آزاد کرݨا چاہنداں۔ اے نہ ہووے قیامت آلی ڈھکوائی کھڑی ہووے میکوں۔ ساݙے تے ہتھ بجلی آلی کار چلدا نا۔ جے تئیں ݙو چار ٻالیں کوں سٹکوں کٹوں نہ، او تئیں ٹکر ہضم نہیں تھیندا۔ بھلا مشہور ہے گھر پورے اچ۔ آہدے حاجی دے نیڑے نہ ونڄے۔ حاجی ایویں پنجنے نے۔ حاجی دا وت اے جیݙا رعب ہے، ٻال نکے گھر جو نہ سمن نا، تریمتیں آہدن سم نہ تے آئی حاجی، اوندا اتلا ساہ اتے تلواں تلے۔ نہیں پتہ لڳدا بھئی حاجی ہے یا ݙیݨ ہے۔ اے جیڑھی وݙی مصیبت ہے، حویلی اچ اندا ونڄے، بس ہلاکو بݨدے ویندا۔ ایندا ہتھ رکدا ہی نہیں۔ نہ ایکوں اماں نظردی ہے، نہ ایکوں ابا نظردے، نہ ایکوں چاچا نظردے، نہ ایکوں بھیݨ نظردی ہے، نہ ایکوں بھرا نظردے۔ فرعون بݨیا ودے۔ تے آہدے میں مسلمان۔ ہک چاٹ لڳی ہے ٻکری دی وجہ توں۔ نبی پاک کے آیا ٻیٹھے، زار و قطار ٻیٹھا روندے۔ سوہݨا، میں ایکوں آزاد کرݨا چاہنداں۔ نبی کریم علیہ السلام فرمائے، لونڈی کوں میݙے کے گھن آ، پہلے پتہ کریندے مذہب کیڑھا ہے اس، عقیدہ کیڑھا ہے اس۔ ڳئے گھن آئے، تیکوں سوہݨا رسول پاک یاد کیتی پن، سامݨے آئی ٻیٹھی ہے۔ تیکوں چاٹ ماری سی؟ جی ہا ماری سی۔ بدلہ گھندی؟ جی ہا گھندی ہاں۔ ہائے، اے ہے اسلام، اے ہے اسلام۔ بدلہ گھندی؟ جی ہا۔ نبی کریم علیہ السلام فرمائے، تیکوں اے بدلے اچ آزاد کرݨا چاہندے، کیا خیال ہے؟ اوں آکھے ٹھیک ہے۔ آپ نے فرمایا، اچھا اے ݙس، اے ݙس، أين الله؟ اللہ کتھاں ہے؟ اللہ کوں ڄاݨدی ہیں یا نہیں؟ ہتھ کھڑا کر کے آہدی ہے، في السماء، اللہ آسمان تے۔ میرے نبی سئیں فرمایا، اچھا اے ݙس، من أنا، میں کون ہاں؟ آکھݨ لڳی ہے، أنت رسول الله، تساں اللہ دے رسول ہو۔ میرے نبی سئیں اپݨے صحابی کوں خوش تھی کے فرمائے، أعتقها فإنها مؤمنة، ایکوں آزاد کر ݙے، اے پکی ایماندار ہے۔ ایندے آزاد کرݨے چ اللہ تیݙے تے راضی ہے، اللہ تیݙے تے خوش ہے، ایکوں آزاد کر ݙے۔ تے آزاد کر ݙتے سی جو چاٹ دا بدلہ نہ ݙیوݨا پووے قیامت آلے ݙینہہ۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، بہترین مسلمان او ہے جیندا ہتھ، جیندی زبان، جیندی اکھ، جیندے کن، جیندے نک، جیندے سر تے جیندی سوچ، جیندی شرارت تے جیندے شیطانگی کے ݙوجھا محفوظ ہووے۔ اے سمجھو بندہ پکا مسلمان ہے۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، پہلے دور دا ہک بندہ ہئی، اللہ دے پاک نبی فرمائے، بندہ بڑا نیک ہئی، مر ڳئے، فوت ہو ڳئے، اوندا نامہ اعمال اللہ دی بارگاہ اچ پہنچے۔ اللہ نے اوندے نامہ اعمال تے نظر ماری۔ اللہ نے فرمایا، اچھا اے ݙسا، ہے کوئی ایہو جیہاں چنڳائی جیڑھی توں اپݨی زندگی اچ کریندا رہ ڳیا ہوویں؟ ہے ایہو جیہی کوئی نیکی جیڑھی اپݨی زندگی اچ کریندا رہ ڳیا ہوویں؟ تے اڄ ݙس، اڄ اتھاں بھرے مجمع اچ ݙس، تاکہ میں او تیری نیکی ݙیکھاں تے تیݙے اتے راضی ہو ونڄاں۔ امام کائنات نے فرمایا، صحابہ، او اپݨی نیکی ݙسیندا پیا ہئی، آہدا پیا ہئی، اللہ سوہݨیا، میں کاروباری ہم، میں تاجر ہم، میں پیسے آلا ہم، لوگ میݙے کے غریب آندے ہن، آ کر کے قرضہ گھن ویندے ہن، میں قرضہ ݙے ݙیندا ہم، میعاد مقرر کریندے ہاسے، مقررہ میعاد تے ونڄ کے قرضہ میں واپسی دا ارادہ کریندا ہم، ونڄ کے دروازہ کھڑکاواں تے آکھاں جو قرضہ واپس کرو۔ اللہ سوہݨیا، توں بہتر ڄاݨدا ہیں، اوندے کے قرضے ݙیوݨ دی جرات کائنا ہوندی ہئی، او معذرت کریندا تے وت اڳلی میعاد گھندا۔ اللہ پاکا، میں اڳلی میعاد ݙے ݙیندا ہم، چپ کر کے لڳا آندا ہم، ہتھ کائنا چاتا ہم، زبان دا غلط استعمال کائنا کیتا ہم، کوجھا کائنا کریندا ہم، گندا کائنا کریندا ہم، بے عزتا کائنا کریندا ہم، شرمسار کائنا کریندا ہم، کھلیندا کائنا ہم۔ ول جیڑھے ویلے مقررہ میعاد تے ونڄاں، ول میݙے کے معذرت کریندا، میں ٻئی میعاد ݙے ݙیندا ہم۔ اے ہݨ نبی سئیں حال ٻیٹھے ݙیندن پچھلے کہیں جوان دا صحابہ کوں کہ مر ڳئے، او اللہ سئیں دو پڄے تے اللہ سئیں اوکوں آکھے، کھڑ وے اتھاں سارے دے سامݨے، کوئی اسلام تیݙے اچ ہا تے ݙس۔ او ݙسیندا کھڑے۔ اونہی کائنی آکھیا میں نمازاں رڄ پڑھدا ہم۔ اونہی کائنی آکھیا میں بس جیویں آہدا ہم اونویں کریندا ہم۔ نہ، نہ۔ او جیڑھے اسلام والی ڳالھ ݙسیندا پئے اوندے اتے غور کر۔ بھرے مجمع اچ۔ اللہ سئیاں میں میعاد وت ودھا ݙیواں، وت ودھا۔ اتھائیں مڑی آلے پیشیں تے۔ میعاد ودھاوݨی ہے تے وت بس اتھائیں رہݨے کم، اے خیال کرائے۔ ٹھیک ہے سئیں، وت میعاد ودھ ڳئی تے ول 11 ݙیوݨا پوسی تیکوں۔ وت میعاد ودھ ڳئی، ہݨ 12 ݙیوݨا پوسی تیکوں۔ میں تے ایہو جئے بندے ݙٹھن، 10,000 ادھارا چاتے نے تے 10 لکھ ݙیوݨا پئے ڳئے انہاں کوں۔ کنہیں کوں گھر وچیندا ݙٹھے سے۔ اے کم ایسا ہے جیڑھے کم وچ لوکیں کوں اپݨی دھی بھیݨ دی عزت دے سودے کریندا ݙٹھے سے۔ بیٹی ݙیوݨ تے تیار ہے۔ لوکیں کیتے ایویں۔ اے تے لوکیں دا ایویں سمجھو خون پیوݨ والی ڳالھ ہے، ٻہوں وݙا ظلم ہے۔ اوں آکھیا، کائنا اللہ، میں میعاد ودھیندا رہ ڳیاں، لیکن بجٹ اوہو۔ اچھا، ول کیا کیتا ہی؟ یا اللہ، ول ویندام، ویندام، ویندام۔ او آہدا، میݙے کے کائنی، میݙے کے کائنی، میݙے کے کائنی۔ کٹݨ مارݨ والی تاں ڳالھ ہی کائنی۔ میں ول ول آندا۔ یا اللہ، آخری دفعہ جیڑھے ویلے ڳیاں، میݙے اڳے میں پٹکی چا لہائی سی تے دھاڑ کڈھی اس تے رو پئے تے آہدے، میݙے نکے نکے ٻال ہن، میں نہیں ݙے سڳدا۔ بس میݙے در تے نہ ولیں، میں بڑا شرمندہ ہاں، جے تھیسن تاں ݙیساں، نہ تے مر ونڄاں تے معاف کر ݙیویں۔ اللہ آہدے، ول تیں کیا کیتے؟ آہدے، اللہ سوہݨیا، تیݙے بندے دا رووݨ میکوں چنڳا نہ پیا لڳدا۔ میں اتھائیں کھڑ کے اعلان کیتے جو ونڄ کیا یاد کریسیں، تیکوں قرضہ معاف کر ݙتے ویں۔ اللہ توں ڄاݨدا ہیں، بس تیݙے بندے دی بے بسی میکوں نہ نظردی ہئی، رووݨ میکوں چنڳا نہ لڳدا ہئی۔ اوویں میں گناہگار ہاں، لیکن تیݙے بندے کوں تکلیفاں کائنا ݙیندام۔ امام کائنات نے فرمایا، اللہ دی رحمت جوش اچ آ ویسی۔ اللہ فرمیسی، فرشتیو، ایندے نامہ اعمال کوں چاؤ۔ اللہ اپݨی رحمت آلی قلم پھیر ݙیسی۔ اللہ ایندے گناہیں تے رحمت آلی قلم پھیر ݙیسی۔ یا اللہ کیوں کیتئی؟ اللہ آہدے، جیڑھا میݙے بندیں دے نال چنڳائی کریندا، میں اللہ ایندے نال چنڳائی نہ کراں، میکوں مہربان کئیں آکھݨے؟ مسلمان ہوئے، جیندے ہتھ کے ݙوجھا محفوظ ہے۔ مسلمان ہوئے، جیڑھا ناپ تول اچ کمیاں نہیں کریندا۔ مسلمان ہوئے، جیڑھا دھوکے نہیں ݙیندا۔ مسلمان ہوئے، جیڑھا چغلیاں نہیں پیندا۔ مسلمان ہوئے، جیڑھا الزام نہیں لیندا۔ مسلمان ہوئے، جیڑھا بہتان نہیں لیندا۔ مسلمان ہوئے، جیڑھا تبصرے نہیں کریندا۔ مسلمان ہوئے، جیڑھا غیبت نہیں کریندا۔ مسلمان ہوئے، جیڑھا چوریاں نہیں کریندا۔ مسلمان ہوئے، جیڑھا ڈکیٹیاں نہیں کریندا۔ مسلمان ہوئے، جیڑھا چاٹاں نہیں مریندا۔ اللہ دے پاک نبی فرمائے، قیامت دا ݙینہہ لڳا ہویا ہے، سارے بندے اللہ دی بارگاہ اچ آئے کھڑن۔ آپ نے فرمایا، تہاکوں ݙساں، ایہو جیہاں غریب بندہ ݙساں؟ جی اللہ دے نبی ݙسو۔ آپ نے فرمایا، جیڑھا زکوٰۃ وی چا کے ڳیا کھڑے، نماز وی چا کے ڳیا کھڑے، روزے وی چا کے ڳیا کھڑے، لیکن روزے وی کھسوائی کھڑے، نمازاں وی کھسوائی کھڑے، زکوٰۃاں وی کھسوائی کھڑے، حج وی کھسوائی کھڑے، تلاوتاں وی کھسوائی کھڑے، عمرے وی کھسوائی کھڑے۔ اللہ دے نبی، کیڑھا بدبخت ہے؟ آپ نے فرمایا، اللہ دی بارگاہ اچ کھڑا ہوسی۔ ہمسائے آ ڳئے، رشتہ دار آ ڳئے، بھیݨیں دھیریں سارے۔ حدیث ہے بھائی، میں اپݨی طرفوں نہیں آہدا۔ اللہ سوہݨیا، ایندی واری ہے ہݨ، جی ہاں، تے ساݙی سݨی ذرا۔ جیندی جیندی جیویں جیویں واری آسی نا، ول اوندے مدعی ڈھیر کٹھے تھی ویسن۔ ایندی واری ہے، جی ہاں، ساݙی سݨائے ذرا۔ جی تہاݙی کیا ہے؟ اللہ سوہݨیا، پہلے ٹھیک ہے، اپݨا حق حساب ہی گھن، تے ساݙی طرفوں ذرا پچھیں۔ لم ضربني، لم ضربني، ماریا کیوں اس؟ ماریا، اچھا ٹھیک ہے بھئی، توں سائیڈ تے تھی۔ ٻیا توں ݙسا۔ او آہدے، لم قهرني، میݙے اتے قہر کیوں وسایا اس؟ اچھا ٹھیک ہے، اڳلی ڳالھ۔ ہاں سئیں، لم شتمني، میݙے اتے ظلم کیوں کیتا سی؟ ساریاں دی لائن لڳی کھڑی ہے۔ ترامت پائی رہندا، ایندے پیسے نے ایکوں مسلمان نہیں بݨݨ ݙتا، ایندے زمین نے ایکوں مسلمان نہیں رہݨ ݙتا، ایندی دانائی نے ایکوں مسلمان نہیں رہݨ ݙتا۔ جیڑھا ایندے ہتھے آوے ہا، سارے کوں کیڑا مکوڑا سمجھ کے رگڑی رہندا، سارے کوں بلیک میل کیتی رہندا، لوگیں دی عزت نال کھلواڑ کیتی رہندا، غریبیں دی غربت دا مذاق بݨائی رہندا، لوگیں دے حق کھادی رہندا۔ اللہ دے نبی فرمائے، کھڑے تھیا، توحید دا وی حساب ݙیوݨے اس، نبی دی سنت دا وی حساب ݙیوݨے اس۔ سارے آئے کھڑن، رشتہ دار آئے کھڑن، بھیݨیں آیاں کھڑین، دھیریں آیاں کھڑین، ہمسائے آئے کھڑن۔ اللہ لم ضربنی، لم قہرنی، لم شتمنی، لم جبرنی۔ اللہ فرمیسی، کھڑا ہو ذرا ایکوں۔ جی ٹھیک ہے، کھڑ ڳئے نا، ایکوں ایݙے کر آؤ۔ جی آ ڳئے، ایندا نامہ اعمال کوں پھلورو۔ جی آ پھلریج ڳئے، نیکیاں ہن سی؟ جی آ نیکیاں ہن۔ نمازاں؟ جی آ نمازاں وی ہن۔ روزے؟ جی آ روزے وی ہن۔ اللہ فرمیسی، جا نمازاں چاؤ، ایندے پہلے مدعی دے نامہ اعمال اچ پا لیو۔ زکوٰۃ چاؤ، ایندی ݙوجھے مدعی دے نامہ اعمال اچ پا لیو۔ عمرہ چاؤ، ایندا تریجھے مدعی دے نامہ اعمال اچ پا لیو۔ ایندا حج چاؤ، چوتھے مدعی دے نامہ اعمال اچ پا لیو۔ نیکیاں کر کے آئے، نمازاں پڑھ کے آئے، تلاوتاں کر کے آئے، تہجداں پڑھ کے آئے، عمرے کر کے آئے، خیراتاں کر کے آئے، چاتی ہمسائے ویندن، چاتی رشتہ دار ویندن، چاتی اپݨے ویندن، چاتی پرائے ویندن۔ رولا کیا ہئی؟ ہتھ کنٹرول اچ کائنا ہوندا، زبان کنٹرول اچ کائنا ہوندی ہئی، سوچ کنٹرول اچ کائنا ہوندی ہئی۔ سارے آئے کھڑن، آکھسن، اللہ سوہݨیا، ایجا نیکیاں مک ڳئن، مدعی اڄاں باقی ہن۔ اللہ فرمیسی، ایویں کرو، مدعیں دے گناہ چاؤ چا، ایندے نامہ اعمال اچ پاؤ چا۔ زیادتیاں کر کے آئن او، لیکن انہاں دے گناہ ایندے کھاتے اچ پا لو۔ اللہ دے، اسلام اپݨے اندر پیدا کر، اپݨے ہتھیں تے اسلام نافذ کر، اپݨی زبان تے اسلام نافذ کر، اپݨی اکھ تے اسلام نافذ کر۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اسلام وچ پورے پورے داخل تھیو۔ ابو مرثد نامی ہک بندہ ہا، زمانہ جاہلیت وچ اوندا ہک عورت نال تعلق ہا، لیکن مسلمان تھی ڳیا ہا۔ ڈکیٹی وی کریندا ہا پہلے۔ نبی سئیں فرمایا، او ڈکیٹی دے گر ڄاݨدیں؟ جی ہا سئیں ڄاݨداں، حکم کرو۔ آپ نے فرمایا، ساݙے کوئی صحابہ مکے اچ نا، مکے دے کافریں کولوں قید اچ ہن، انہیں کوں چھڑوا آ۔ انہیں آکھیا، سئیں کیویں چھٹوں؟ فرمایا، تیکوں دیوار بھنݨی پوسی یا وت دیوار ٹپݨی پوسی۔ ناں تیݙا وݙا سݨیے سے بھئی توں پہلے ایویں ہاویں، ہاویں تے وت ہݨ کوئی چنڳا کم کر۔ اوں آکھیا، سئیں وت ول تھپکی ݙے چھوڑو، وت بھیڄو میکوں، میں ڄاݨاں تے تہاݙے یار ڄاݨن۔ ڳئے لڳا، رات the time آ، قیدی چھڑواوݨے ہن سی تے او عورت ٹکر پئی۔ اوں آکھیا، ابو مرثد ہیں؟ جی ابو مرثد ہاں۔ ایݙے ݙیکھائے ذرا، مذاق نہ سمجھائے، حدیث دی ڳالھ ہے، سنجیدہ گھنائے تے ذرا ایکوں سمجھائے۔ ابو مرثد ہیں؟ جی ہاں۔ تاریکی ہے، اندھیرا ہے، بالکل اندھیرا ہے، کلہے تن تنہا۔ اوں آکھے، جݙاں دا مکہ چھوڑ کے مدینے ڳئیں، میں راہ تیݙی تکی ہوئی ہے، تے توں پتہ ہے کیا کر، توں تھوڑا جیہاں اڄ رات میرے کٹھے گزار، اتھاں رہ۔ حضرت ابو مرثد جیڑھا جواب ݙیندن، او تاریخ اچ موجود ہے۔ آکھݨ لڳے، انہیں ݙٹھا وی نہیں، تلے ݙٹھی کھڑن، تے ݙیہدے کھڑن، تے آہدے کھڑن، او خاتون، تیرے نال جیڑھے ویلے سلام دعا ہئی، تعلق ہا، اوں ویلے ساکوں اسلام دا پتہ کائنا ہا۔ ہݨ اسلام دی سمجھ آ ڳئی ہے، ساݙا اسلام آہدے اکھاں نوا کے رکھو تے غیر محرم نال تعلقات نہ رکھو، لہذا ولا میکوں ڳالھ ہی نہ پئی کریں۔ تے لہذا امید وی نہ پئی رکھیں۔ اوں آکھے، میں واویلا کریساں، شور کریساں، ہݨے تیکوں پکڑویندی آں جو اے میرے نال زیادتی پیا کریندا۔ اوں آکھے، جو مرضی کریں میرے نال، میݙا اللہ ہے، میݙا اسلام درمیان اچ رکاوٹ ہے، میں تیرو ݙیکھݨ ہی گوارا نہیں کریندا۔ آخر کار اللہ نے اوندی عزت بچائی، محفوظ کیتا، او قیدیاں کوں وی چھڑوا آیا، واپس آ ڳیا۔ نبی صلی اللہ علیہ وسلم کوں حال ݙتے سی۔ آپ نے فرمایا، ابو مرثد، تیں رات جیڑھے اسلام دی وجہ توں اوندو ݙیکھݨ گوارا ہی نہیں کیتا نا، میکوں جبریل ہݨے قرآن دے ذریعے تیݙا سارا حال ݙتی ویندے۔ اللہ تیݙے تے وݙا راضی ہے۔ تیں اسلام، تیں آکھے اسلام میݙا رکیندے۔ اے ہے مسلمان، ہتھ اڳتے نوی ودھایا، اکھ اپݨی نوی چاتی۔ ایویں ذرا اداس تھیا ٻیٹھا، آہدے، اللہ دے نبی، اگر اجازت ہووے تو میں اوندے نال حق شرع دا نکاح کراں چا۔ آپ ایویں خاموش تھئن تے اللہ نے قرآن دی آیت نازل کر ݙتی ہے۔ فرمایا، میرا سوہݨا، ایں اپݨے یار ابو مرثد کوں آکھ، خبیث عورتاں خبیث مردیں واسطے ہوندن تے خبیث مرد خبیث عورتیں واسطے ہوندن۔ لہذا توں پاک ہیں، نیک ہیں، مسلمان ہیں، تیکوں نہیں ٹھاندی کہ توں ایں انداز دی خبیث عورت نال نکاح کریں۔ میں تیݙے واسطے کوئی پاکیزہ عورتیں دا انتظام کریساں۔ سر سٹی ٻیٹھا ہا، آیت سݨی سی، اتے سر کر کے آہدے، سوہݨا، اللہ دے قرآن دی آیت تے ایہو جیہاں لکھاں محبتاں قربان ہن، جیویں رب دا فیصلہ میں ابو مرثد کوں منظور ہے۔ اسلام جیڑھے ویلے آ ونڄے، بات ول ڳالھ ختم۔ اساں تے اسلام کوں سمجھیا ہی نہیں۔ اسلام آہدے کیکوں ہن، ساکوں پتہ ہی کائنی۔ اللہ آہدے، او ایماندارو، اسلام وچ پورے پورے داخل تھیوو۔ جیندے ہتھ دی شرارت کے ٻیا مسلمان محفوظ ہے، اصل اے مسلمان ہے۔ چوری نہ ہووے، ڈکیتی نہ ہووے، کہیں کوں مار کٹ نہ ہووے، ہتھیں تے قابو کرݨ۔ اللہ دے حضرت آدم علیہ السلام دے ݙو پتریں دا جھیڑا تھیا ہئی۔ ہک آکھے، میں تیکوں قتل کرݨا، ایویں چاٹے نال آ ڳئے۔ بھرا بھرا کوں چاٹے نال آ ڳئے، قتل کرݨا تیکوں۔ ایݙے کوں ہتھ دا استعمال تھیندا پئے۔ تے ٻئے پتہ کیا آکھے؟ اوں آکھے، ما أنا بباسط يدي إليك، میں اپݨا ہتھ، قرآن دی آیت ہے، ما أنا بباسط يدي إليك، میں اپݨا ہتھ تیݙو نہیں ودھیندا، میں اے ہتھ لکائی کھڑاں، مار میکوں جتنا مریندا ہیں، میں مر ویساں۔ اللہ دے آخر کار ہابیل مر ڳئے، لیکن قابیل تے ہتھ نہیں سی چاتا، کیونکہ اسلام ویندا۔ یوسف علیہ السلام دے بھراویں یوسف کوں مریندے رہ ڳئے، ہتھ لیندے رہ ڳئے۔ تے یوسف اپݨے ہتھیں کوں تلے کر ڳئے، میں ہتھ نہیں چیندا، تساں مریندے ہو مارو۔ کھوہ وچ لڳا ڳئے، کٹیندا رہ ڳئے، ہتھ نہیں سی چاتا۔ اسلام نہیں رہندا نا تے۔ اللہ دے ول اساں ہتھ جو بچائے سی، اسلام بچائے سی، اساں ودے عزتاں وی ݙتیاں، بادشاہ وی بݨایا سے، وزیر خزانہ وی بݨایا سے۔ ایں واسطے اللہ فرمیندے، اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ اوئے اے جیڑھا دین ہے، اے اسلام ہے، ایکوں اپݨی زندگی اچ رکھو، ایکوں اپݨی حویلی اچ رکھو، ایکوں اپݨی گاݙی اچ رکھو، ایکوں اپݨی دکان اچ رکھو، جتھاں بھریے بازار اچ ودے ہو، اسلام نظر آوے، کپڑے پاوو، کپڑے کے اسلام نظر آوے، دھی پتر پرناؤ، شادیاں کے اسلام نظر آوے، جنازے فوتگیاں تھیون، جنازے کے اسلام نظر آوے، نماز پڑھو تاں اسلام نظر آوے، معاشرے اچ ودے ہو اسلام نظر آوے، نشے کے پتہ لڳے، اے بندہ نشے نال نفرت کریندے مسلمان ہوسی، شراب نال نفرت کریندے مسلمان ہوسی، چوری نال نفرت کریندے مسلمان ہوسی، ڈکیتی نال نفرت کریندے مسلمان ہوسی۔ يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة۔ اللہ دے اسلام وچ پورے پورے داخل تھیوو، ول میں اللہ تہاکوں سلامتی ݙیساں۔ اسلام سلامتی، سلامتی معنی حفاظت۔ میݙی ہر شے اوں ویلے حفاظت اچ آسی، جیڑھے ویلے ہر شے دے وچ اسلام آسی۔ اے ݙو ٹوک ڳالھ ہے۔ میݙا مال، میݙی عزت، ہر شے محفوظ۔ اسلام آیا ساݙی تہاݙی حفاظت واسطے۔ اسلام کائنا آیا ہا، حفاظت کائنا آئی۔ اسلام آ ڳئے، ہر شے دی حفاظت آ ڳئی، ہر شے دی حفاظت۔ فرمایا، اسلم، اسلام قبول کرو تے ولا کیا تھیسی؟ تسلم، محفوظ تھی ویسو۔ ہر شے تہاݙی محفوظ تھی ویسی، مال، عزت، بھرم۔ اپݨی زبان دی شرارت کے ٻئے مسلمان کوں محفوظ رکھݨے، غیبت، ڳالھ، تبصرہ، مندا بچݨے، تے اپݨے ہتھ دی شرارت کے وی ٻئے مسلمان کوں محفوظ رکھݨے۔ اللہ ساکوں عمل دی توفیق ݙیوے۔ چند باتاں بہترین مسلمان دے موضوع تے تہاݙے سامݨے گوش گزار کیچمی۔ اللہ ساݙے انہیں بھراویں دے، بھائی صدام صاحب ہوݨی دے گھر اچ، مال اچ، رزق اچ برکت پاوے، انہاں دی خیرات اللہ قبول کرے۔ تساں میݙے معزز بھائی دوست جیڑھے جتھوں چل کے آئے ہو، اللہ تہاݙے چل آوݨ کوں قبول فرماوے۔ وما علينا إلا البلاغ المبين۔ يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك۔ لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ یا اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما، سݨݨا سݨاوݨا قبول فرما، دعوت خیرات قبول فرما، شرک توں بچا، توحید دی نعمت نصیب فرما، بدعت توں بچا، سنت دی پیروی نصیب فرما، پکا سچا مسلمان بݨݨ دی توفیق عطا فرما۔ زندگی ݙے اسلام والی، ایمان والی، مردے ٹائم ایمان دی دولت نصیب فرما۔ یا اللہ شرمندگی توں بچا، رسوائی توں بچا۔ اللہ ساݙے مال رزق وچ برکت عطا فرما، ݙکھیں تکلیفیں جھیڑے جھڳڑیاں توں بچا، ہر قسم دی آفت توں بچا، اچانک موت کے بچا، موت دے سکرات توں بچا، فلسطین دے مظلوماں دی مدد فرما، بے اولاداں کوں نرینہ اولاد عطا فرما، جیڑھے اولاد آلے ہن انہاں دے اولادیں دی خیر فرما، جیڑھے ناجائز قید اچ ہن انہاں دیاں رہائیاں فرما۔ اے اللہ ساݙے اتے اپݨی رحمت فرما، جنہاں دے ماں باپ، بھیݨیں بھرا، رشتہ دار، دور دے قریب دے ایں دنیا توں لڳے ڳئن، فوت ہو ڳئن، سب دی آخرت آسان فرما، سب دیاں قبراں منور فرما۔ اے اللہ ساݙے اتے اپݨی رحمت فرما، ملک پاکستان تے اپݨی رحمت فرما، اسلامی سرحدیں دی حفاظت فرما، سݨیا سݨایا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اے اللہ ساکوں نمازی بݨا، دیندار بݨا، قرآن پڑھݨ والا بݨا، پکا سچا مسلمان بݨا۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته وعترته أجمعين برحمتك يا أرحم الراحمين۔